بسم الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Islaamaa irraa. الدين بالرأي osoo diinaan fedhinnaa namaa ra'yii kataatu taate، لكان أسفل الخف أولى بالمسح من أعلاه. Silaa kophee gama gad aanu kalafattiin ejjatantu masiitti haqa qaba gubbaar, laakiin diinaan ra'yiin fedhinnaami. وقد رأيت رسول الله، رسول ربي أرجى، صلى الله عليه وسلم، رسول ربي أرجى نجا أبراهمان الرهاجراتو kophee kawanni godhu masaha yamsahu kamasii godhu alaa zahri kuffihi, kophee isaa gubbarra kamasii godhu, kuffayhi, alaa zahri kuffayhi, ka kophee isaa gubbaarra masii godhu argi. Osoo diinaan fi ra'yiin ka deemtu taate, silaa kophee gubbarra jala masii godhu wayya, li'annahu jalatu huuraa fi najisaa fi waan addaarra dhaabbate. Gubbaan silaa homaayyuun qabdu osoo diinaan ka ra'yiin deemtu taate. Garuu amma diinaan ra'yiin hin deemtu, kophee jala masii godhuu irra wayya jedheen gubbar. Maaliif jennaan, diinaan ra'yiin hin deemtu, naqliin deemti. Naqliin rasuularra arginelleen akkasiisantu barbaachisa jedheen Ali ibn Abi Xaalib رضي الله تعالى عنه وارضاه. هذا هو السنة وهذا هو الدين. قال الإمام: حدثنا محمد بن رافع، محمد بن رافع، نعم، محمد بن رافع ثقة من رجال الجماعة. حدثنا يحيى بن آدم، يحيى بن آدم الأسقلاني فلسطين، قال حدثنا يزيد بن عبد العزيز، يزيد بن عبد العزيز، عن الأعمش بإسناده، أعمشي سليماني دراسنين، بهذا الحديث، حديث مكان وان جدين. أما اللي قال علي بن أبي طالب الرا قال: أرى أرقان تر ما كنت أرى، ما كنت إران ديمن، أرى كأرقو كأنسو ببطن القدمين، كوبي قمني جلا، إلا أحق إساتو خير اتقبا أرقو تري أكسه تري بالغسل ديكو، حتى رأيت رسول الله صلى الله عليه وسلم يمسح على ظهر خفيه، كوبي إسا قبها إسا مسه أرقت. أما قدم روايات درا كيس جيرو akka kuffii itti fedhan riwaayaa tanarraa fudhadhu. Duuba qadama riwaayaa duraa keessa jiru akka itti wanni fedhan kuffii taate asirraa fayyadadhu. Duuba li'annahu waan jechuun itti jiru asfalul qadamayni, qadamayni amma kuffii itti fedhaa riwaayaa duuba alaa zahri kuffii si garsiisa. Riwaayaan tuun akka shaar taate duuba asirraa fayyadadhu. Baarakallahu fiika. Hadiifni rijaalli akkuma argitan waliigalaan kanaa fi ka duraalleen asara duraa ka Ali ibn Abi Xaalib san warra hedduutu waslii godhe, Abi Daawud himatu irraa tokko. Rijaalli martinuu sanada keessa jirtu siqaa. Hadiifni gama duuba riwaayaatiin Imaamu Ahmad odeesse kan akka duubaa kana. Aslitti hadiifni siyaa galuu min tafarrudaati Abi Daawud, bakkuma sanaduma bakka reef irra dhiirti hadiisa duraa odeessite martinuun odeessite waan sunan an tahin. Hadiifni waan si garsiisu duuba masiin kophee gubbaa masii godhan min sunnati nabiyyi alayhi salaatu wattasliim, sunnaa rasuula irraa takka alayhi salaatu wattasliim. قال حدثنا محمد بن علاء أبو كريب، حدثنا حفص بن غياث كما ريبوسن، عن الأعمش بهذا الحديث، حديث كان. قال: لو كان الدين بالرأي، وسوق دينا كرأي فإنا تاتو تاتي، لكان بطن القدمين أي بطن الخفين جدين دوب الأحق إسيت الرهق اتقب سلا المسهما أي ظاهر الخفين قدمين شاد. وقد مسح النبي صلى الله عليه وسلم على ظهر خفه، رسول لكبه إسا قم قبام سيقود صلاة ربي وسلامه عليه. قال أبي داود وانجر دوبر رواه وكيع دوديس يعني الأعمش. أما سياقلوا مدلس أعمش بكت قدو فد. رواه وكيع، وكيع دوديس ابن جراح، عن الأعمش بإسناده، سند مكانان. قال وانجر رواياتنا وني دي بسيف تدليس مع أعمش الله بكت قدو فد، لأنه أعمشي ويت وكيع الراوديس. أما اللي رواياتنا سماع كيسير. قال وانجر: كنت أرى علي بن أبي طالب. أن بطن القدمين كوبي لمان قري قد آنو أحق بالمسي أرقو تري أكسه تري أكرأينا ماتت من ظاهرهما قباء سانير حتى رأيت رسول الله صلى الله عليه وسلم هق رسول ربي أرقت يمسه على ظاهرهما قباء كوبي كمسي قد. قال وكيوان جد ابن جراح الرؤاسي يعني الخفين اتفد قدمين متي خفين اتفد. رواه عيسى بن يونس حديث كان عمشي لما ليس نمد ديبو فد وكي إنمني متابعة قد كبيران لين انجران عمشي انه محمد ابن يونس بكدو تبربانيت ثقة جبل عمشي رافو لين لين كما رواه الوكيع هجسا كل تدليس بأعمش جلابة قد تجرى. رواه أبو أسود دودي سديسة كان عن عبد الخير. أما لا روايات أولو مسيكي أعمش ولين إنو كني جرولالي بهذا الحديث. أعمش يو دراسي أقل حديث الفود أديبني دران موصولامتي. أما رواه أبو السواد عن عبد الخير عن أبيه أبر عبد الخير اللي أبر فود قال وانجد رأيت عليا علي بن أبي طالب أرجع توضأ كأوضوات فغسل ظهر قدميه ميل إساء قبادك وقال وانجد دوب فمسحها غسلين سنقوب قباد لولا أني رأيت رسول الله فمسحها بك غسلاس. وقال لولا أني رأيت رسول الله صلى الله عليه وسلم يفعله وصو رسول أكس دلق ورقوبات دي وساق الحديث حديث مكة حديث دراسا أوف. إذا ولي قلان كن اللي نديم روايان تابيد أبو أبي داود تام إني فني قدتون نما يدوم موصولا نديس إمام أحمد إمام النسائي قري ابن أبي شيبة حديث عبد الرزاق اللين ولما قلت روايان موصولا كيس جرى كل نو صحيح وان انتهين قدمين الرواية مركزتو شاذا كسكو وقبات. بارك الله فيكم. قال إمام أبي داود حدثنا موسى بن مسروق موسى بن مروان نعم موسى بن مروان جدنين البغدادي أسماري التمارين بكما أبي داود نسائي بن ماجة الراوديس ومحمود بن خالد الدمشقي محمود بن خالد الدمشقي وانجدنين السلمي ثبت نسل أبي داود نسائي ابن ماجه الراوديس. معنى نديس معنى كنا بالمناسبة بك معنى سنة مقريت والراديس قرأي وان سيان معنى سني نمراوي كاديسة وني كيس جرسيان معنى بكسن أخواننا يونمني أفدوب ديبئي أكا غاري فني كان اللالين يا ترى زمن كيستو علمين بكا تبدأ كانت تركينا قدان نمر رقايا لأنه بكا سلالي دوب الخالد الدمشقي المعنى وان اتفد حديث ما حديث أكا كناك أما برباني تريسا راويمي. قال واحد حدثنا وليد بن مسلم معروف قال محمود وانجد دوب رواية ويتدرا ولد أطفي قديس يقال حدثنا موسى ابن مهران ومحمود ابن خالد الدمشقي معنى نديس مكسيسا أما رواية لمان الدنباسوف ديم. قال حدثنا وليد قال لمان إسانيتو حدثنا الوليد وليد بن أديس سيدا ولمان كجرا رواية خالدي في الدمشقي في رواية موسى بن مروان الدنباسوف ديم. قال محمود وانجد دوب أخبرنا ثور ابن يزيد أما رواية لمان الدنباس أبديم محمود وانجد ثور ابن يزيد بن أوديس نعم. الرجاء وتران أوديس الرجاء ابن حيوة ثقة من رجال الجماعة نعم. عن كاتب المغيرة الراوديس خاتب المغيرة الرادبتني والرجالين مجهول جرانيني والرجالين الرادبتن خاتب المغيرة مجهول جراني. عن كاتب المغيرة بن شعبة عن المغيرة بن شعبة قال وانجد توضأت إن أدوى قده في بشام بوسيف النبي صلى الله عليه وسلم رسوله في غزوة التبوك غزوة تبوك كيست بشام بوسيف أدوى فمسح على الخفين أسفلهما كوبيل مسي قده غرغدان غرلفاتين. قال أبي داود وانجد بلغني وان دقبه أنه لم يسمع الثور هذا الحديث الرجاء حديث كان ثور بن يزيد أكن رجاء حديث كان دقينتنا دقبه. أولا نقدي أبي داود الشتكبت حديث ضعيف. أسباب ندافي واحد اتوالغي انقطاع اللي كيس جرا تدليس اللي كيس جرا نما مجهول اللي كيس جرا انقطاع نقرمين كيس جرا يوجد رجاء ابن حيوة إران دقين نمني جرى مثور ابن يزيد أبي داود رقابي. ثانيا تدليس الوليد اللي كيس جرا. ثالثا مغيرة كاتب إسالته مجهولة كيس جرا. ولما غلطت روايان أديب ضعيف قاف ضعيفة سنجن أسفلك الله ضعيفة أكا مغيرة الرسول بشان وضوء أبو حديث صحيحين كيس جرت فيدني كاسيت أما ضعيفة جن كن سياقل وأسفل المس الأسفل الكفين روايات ضعيفة ولما قال كتابة كيست بكد تدفنت. أخرجه الترمذي في كتاب الطهارة باب ما جاء في مسح على الكفين. ابن ماجه لهم في كتاب الطهارة باب مسح على الخفين وأسفله من طريق الوليد بن مسلم سياقل به. والحديث إسناده ضعيف وفيه 4 إلل الأفرت كيس جرك أما بربانية الرسان. أولا الرواية المرسلة لأنه كاتب شعبات رسالة قداجرة إيقاسي وانجدين دوب إمام الترمذي سألت أبي زرعة أبو زرعة العراقي قافت حديثك ومحمد اللي قافت البخاري عن هذا الحديث فقال وانجد ليس بصحيح حديث يكون صحيح آمد لأن ابن مبارك رواه هذا من ثور الرجاء. قال الحديث عن النبي صلى الله عليه وسلم كست وديفم لم يصر فيه السماع. وليد ابن المسلم اللي يعرقت مدلس بل كثير التدليس تدليس التجويد تدليس قدل التدليس والتسوية أشر التدليس سياقلوا التدليس التجويد تجويد. أما التسوية سنة لما ولدت نما ادو تقبوسني ولدت قجيل تجويد جرانين إن شاء الله ويتوم الصلاة الرجين باب إسات بين علم غذير الفائدة. أما اللي علم الرجال علمي ديرت برچو قبض الراتك علمين مصطلحا يوم برتين حق جرو نمني سياقلو إن دندمو مئة علمي حديثة حق علمي مصطلحا الرجيوت حديثني ولو ما قالت دوب روايان ضعيفة جت بربه طريقة رسول عروة من شعبة من شعبة مغيرة من شعبة جتوهي أكن رسول وضوء قد سنة شكين كيسن جرتو حديثني ولي قالت كن ضعيفة روايات جت بربه طريق. باب في الانتباه بشانو في اتفجاسو ايغ أدوتني إرابهن ايغم أدوتني إرابهن بشان فودني وفي اتفجاسو مذاكرة اتفجاسو ايغ أدوتني إرابهن فسالات بشان فجاسن مالي فجاسا يوجد للرجال دون النساء يمالي للرجال دون النساء مالي في يوجد قطع الطريق الوسوسة من باب سد الذرائع واني فجاسني بشان حديثا ايغ رجين إلا سببين من حديث درلالي إلا ايغسين من سببا فجاسني در حديث لالي. قال إمام المسلم حدثنا محمد بن كثير العبدي ثقة من رجال الجماعة حدثنا سفيان هو الثوري بن سعيد عن منصور بن معتبي عن مجاهد بن جبر مولى ابن عباس عن سفيان بن الحكم الثقفي سفيان بن الحكم الثقفي كم بن سفيان الثقفي نما كان لالد صحابي مقايسة والخلافا سفيان بن حكم وحكم بن سفيان جتوت والخلافا مقام نساتو سفيان بن حكم حكم بن سفيان قال وانجد كان رسول الله صلى الله عليه وسلم إذا بال ويتفنتاني يتوضأ وجوتره. وينضحه أما اللي فجاسو ترى رسولي وينضح فجاسو ترى بشان إيق أدوتي الرابه مذاكرة وفت فجاسو ترى. حديثني درى كما رواياتنا إخواننا صحيح، كما روايات الحديث أخرجه النسائي في كتاب الطهارة باب الندح، ابن ماجه اللين في كتاب الطهارة باب الندح بعد الوضوء، أحمد اللين المسند التوديس جميعا من طريق المعتبر التوديسا. يتوضأ وينضح فجاسو ترى من رش الماء جدغ على المذاكر ذكرت فجاسو مالي في يوجد لقتل الوسوسة. warri garii waan jedhaniin gama xibbiilleen faayidaa isiin qabdu jira, warri xibbii ka duubarra irra gahi waan jedhaniin nama madiyii guddatu kan madiyiin bishaan irraa dhufu madiyii insha allahu kitaaba asli maayyuu walitti qabna. ما يخرج الماء الذي يخرج من الذكر bishaanuma zakara namaarraa bahu maqaa isaatii fi maal inni tahee fi xahaaraaf najaasaa isaa achitti walitti qabna. Nama akkas madii guddatu ka bishaan irraa dhufu ka akkasiisa yoo inni bishaan akkasitti ofirratti facaase in dhiisa jedhanii wanni sun. Hadiifni duuba walumaa galaan gama riwaayaatiin sahiiha. Diqqoo hadiisa khilaafni keessa jiru raawii kana maqaa isaatti wal khilaafan. Warra gariitu waan jedhaniin aslimaa namni kun sahaabii fi sahaabii tahuu dhabuun isaa sabatte moon sabanne. Ibnu Habbaan fi كتاب إساء في فضل الصحابة الرادبة نما كان حكم ابن سفيان نكا غاري ترجمة قده في الرادبة والرسيار الله يدو الرادبة مقات والخلافني أنه صحابي نكني تهي الراجح والرغريد دي زياغلو مقام مويت والخلافني خلافني مقات والخلافن حديث الركز حديثني صحيح. قال أبي داود وانجر دوبة وفق سفيان جماعة على هذا. سفيان إنما يدو ولين أديس لإسنادين إسناد مكانا نديس، لكن قال بعضهم حكم ابن الحكم جرانين سفيان الثوري ورا نما يدو ولين أديس، لكن ور أديس قرين حكم ابن حكم جرانين سفيان وجيباسا. حديثني راوي مكا إسارت ولا خلافني ملي حديثني ولي قلان صحيح. إذن نمني ويتعودوتي الرابه قتل وسواس وان جدمو أخواننا وان نمتبه كإبادة سين وسواسة الربدا أكما مصيبة دنيا نمرتبوت عذاب دنيا قسوة القلب الربدوتات عذاب دنيا قبت ربي إنما إذا عذاب قسوة القلب الربدو تناف ربي وان جاب يهودا ويتكرر قرا فقست قلوبهم فويل لقاسية قلوبهم. إذن قسوة القلب مصيبة نمتبوت تئر قدوراتك تنافو عن جنون دوبا اخواننا. حديثني صحيح لنديفني دوبا قتل وسواس سياغلو شيطان هجر ويتتدوتهم فنشاوات سرادف جنانا من ادوات دوبا ديبيا شيطان والحان جنانين تبقى زنجير قتل وسواس افنمني بشانو في اتفاقاسه هجر ويت شيطان ستي اساس waan siin jedhu bishaantu sirraa bu'e udu amaal qabdaamii balaan sitti buutu najaasaa jedhee namni surree darbee mi'a baafatee ganaa uf duuba deebi'e. Salaatul jamaa'allee si dhoggee addallee waswaasa sitti buusee aakhira ibaadaa mararraa si baasa. Waan jedhaniin duuba wayita egerjiini sirratti argamee inni siin jedhe waatu sirraa dhufe bishaan amman itti facaase jedhiini bira bayitan. ولو كان صلاة راس خسار سؤر هدو من باب قطع الدراء أما صد الدراء دراء أجتشونك دفني مرم بك كسي مداخل الشيطان بك شيطان نمت سينو نعوذ بالله من الوسوسة. أدي صحيح عدو بشانو في التفجاسون ديرا في سياقلو. حدثنا قال أبي داود حدثنا إسحاق بن إسماعيل إسحاق بن إسماعيل وان جدنين إسحاق بن إسماعيل الطلقاني أبي داود كالله الراوديس إسحاق بن إسماعيل الطلقاني ثقة أبي داود كالله الراوديس. حدثنا سفيان كدراتي مكوني ابن عيينة سفيان بكتنا يورجت قواعد مقررة قوات هو ابن عيينة سفيان ابن عيينات عن ابن أبي نجيح. ابن أبي نجيح سلي وان جرانين. ابن أبي نجيح ثقة جرانين أن مجاهد ابن جبر الرأوديس أن رجلا نمني تك من ثقف الرجل من الثقف والرثق فر عن أبيه أبا إسار رأوديس قال وانجد رأيت رسول الله صلى الله عليه وسلم بالا فنجاني ثم نذها فرجه ايغسي فرجي إساتي بشام فجاس رسول صلاة ربي وسلامه عليه. حديثني دوبا اخواننا مجهولا لك سجركم ارجتن در حديثني كما سنداتين حديثني كدوبا كن حديثني سفيان كاسفيان عينا كدوبا كن كما سيوديس في كتاب الطهارة باب النقيد ديس. حديث بدراتين تكو روايان كيس جرت نمني أما مكان روكتسون أرنتو بكزنجير أبيت صحابة دوب أبين سن كمكني تي رواية درات ديباني حكم الميسات سرعو دي سيرانيني اتراب مدراجرو كيس جرا ولي غلط روايان صحيح. أما بروايان إمام النسائي بكتنة صريحا نفت حديثني ولما غلط صحيح وان سيغر سي سنته وسواس شيطانا نمر مرت akka namni dura dhaabbatu karaa shayxaanni namaan seenee salaataa fi ibaadaa namarratti fasaada godhu karaa san akka dura dhaabbachuun dirqama taate hadiif si garsiisa. قال إمام أبي داود حدثنا نصر بن المهاجر. نصر بن المهاجر ثقة من رجال الجماعة. نصر بن المهاجر حدثنا معاوية بن عمرو. معاوية بن عمرو الحمصي جرانيني صدوق مسلمي في أبرنت الرعوديسا صدوق. نعم. قال حدثنا زائدة ابن عن منصور. زائدة بكدت بربانية الرئيسقة عن منصور بن معتبر عن مجاهد عن الحكم أو ابن الحكم لا لقم حكم مو ابن الحكم بكنت لا لقم وكبدرات ديبت عن أبيه أبر الرعوديسا أن رسول الله صلى الله عليه وسلم بال ثم تودع وندح رسول عليه الصلاة والسلام فرجه فرجي سادت بشام فجاسي حديثني كدوبا كن اللي حديثني صحيح إمام النسائي وديس أكما كدراسا روايان بكما كدراتي تولد نفت ولي غلط دوبا أكا وسواس في الرامراني فويتو دوتني الرابهن نمني وسواس أكسي كبو أكا بشام فرجي تفجاسو أكا هجر دوبا ديبئي وسواسا تاني فرجي سادت بشام أكا فجاسو من السنة. باب ما يقول الرجل إذا توضأ. أما حديث سياق الواقع رجين أذكار الوضوء كتاب سننات وكن تدي مندغتين غنا ايغسي دوب وضوء سنن اساتي دوب دي بيار الراتك. قال إمام أبي داود حدثنا أحمد بن سعيد الحمداني. أحمد بن سعيد الحمداني ضعيف سياق الونمني كن أبي داود كالله الرافود. حدثنا ابن وهب عبد الله سمعت معاوية يمني ابن صالح كدراسا يحدث عن أبي عثمان الراودي سبك يودراسا عن حبير ابن نفير. حبير ابن نفير الحمصي إني ثقة مسلمي في أبرنت الراوديس. حبير ابن نفير الحمصي عن عقبة بن عامر صحابي قال وانجدين كنا مع النبي صلى الله عليه وسلم رسول ولينتر. عقبة بن عامر صحابة ولي رسول ولين تري ور صحابة يدو على الرأي كعلمي برچو دفر توكو غس إسا ولي نغنم يدوتي الرسول تدفن كي برباد دفن علمي برباد دفن علمي برچو تسينني دوبا قالا في وني قب فئتني دفن قالا فدتني دفن marroo gaafa tokko namni tokko gaala tiisee gaafa garii tokko warri kun rasuula waliin ooluu ture. Uqbata ibnu Aamir duuba gaafa marroo isaa gaala tiisu gaala magriba irratti galche. Hadiisa kana dhaga'ee duuba hadiifni min anfa'i baabil wuduu hadiisa baab wuduu'atti irra faayidaa qabu irraa tokko. Qaala waan jedheen duuba yaanii ibnu Saalih yuhaddithu an Usmaan ibnu Jubayrin an Abi Usmaan عن جبير بن نافر أبي عثمان بكدو بربانيتر عن عقبة بن عامر قال وانجد كنا مع رسول الله. رسول ربي ولين تر صلى الله عليه وسلم. خدام أنفسنا أفما نسبيتنا في قدمو تر دليدون قمنو تر قال اللي مروتي فتو تر لأنه كيسما دفه فقي بربادة طلبة العلم دفن. نتناوب الرعاية هريتي سقال اللي اتمرو قدچو تر الرعاية إبلنا قال كنتيسه مرو قدچو تر gaafa garii kanatti isa gaafa garii kanatti isa gaafa kuntiise warri rasuula bira oola ilmii baratee kaan barsiisan. Riwaayaan biraa waan si garsiiftu Uqbaatu waan jedheen dhiiroo gaala gaafa maraa ana isinii tiisaa bisharti waan rasuulli har'a isin barsiise galgala maraa akka na barsiiftan shartii itti godhee garuu guyyaa garii irraa fuudhuu turan. Amma har'i guyyaa marroo isaatii gaala tiisaa oole. فكانت وان جدين دوبا فكانت علي رعايته قياسا مرون قالانا رترت رعاية الإبلي فرحتها إيغسي قلقل إنقل فرحتها إنقل قلقل فأدركت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي يخطب الناس قلقل ويتني قال قلت رسول ربي كدابته قطبا قرر لقي فسمعته إن لقي يقول كجد ما منكم سنرى تقوم من أحد النمن تقو يتوضأ كوضوءته فيحسن الوضوء وضوءة الشيء كغاري وضوءته ثم يقوم دابته فيركع ركوع ركعتين ركع لما صلاة عليهما ركع لما كفول اتدابو بقلبه ووجهه قلبي إسالين فول إسالين كوسوسا قمن إلا قد وجب وجب ديفنا مسني وجبت ايه وجب ديفنا مسني مالت وجبي حقنا ويتدقى فقلت وان جدين بخن بخن إلل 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 أقايتوت ايه طلت ايه طلت ايه طلت ايه أكا إلل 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 يتوت بخن بخن واتاتي واتاتي ما أجود من ما أجود هذه أبوتنا كم غاري نما أدوتي الرابي كركال مسلات قلبي فولي تديب ايه وسواس ملي صلات كحسبتيف جنان سبتيف مالت الربريدو فقال رجل نما تكو وانجد من بين يدي فولك يدرتاو التي قبلها تيسي درات يا أقبة أقبة أجود منها تنرت درات الرقاري وتندقي أن تبرات سجلة تتنور بريدو فنظرت إلا لي فإذا نمنس هو عمر بن خطاب نمني أكسنا أنجدو يو أنا كان من ذات ابن خطاب فقلت وانجدين ما هي يا أبا حفص أبا حفص أكل لقك علمي اتهدوا أخواننا في الله الله أكبر فقلت وانجدين ما هي يا أبا حفص يا أبا حفص مال مسوني قال وانجد دوب مرتم مفود إنه قال آنف الريف رسول وانجد سدر قبل أن تجيء أهقات دفندر ما منكم من أحد تكو إسن الراتكون كيس يتوبأ يؤدوت فيحسن الوضوء وضوء يوتلج ثم يقول يوجد حين يفرغ من الوضوء ويتضوء الرابي أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إلا فتحت له أبواب الجنة الثمانية يدخل من أيها شاء اللهم استعان اللهم اجعلنا منها وانجدين دوب ما منكم إسنرا تقومت أحد النمل تقو يتوضأ رجالا ونساء نبما فد فيحسن الوضوء وضوء تلج إحسان وضوء برباني تري ثم يقول كجد حين يفرغ ويترابه من وضوئه وضوء إسارة أشهد إن قومس الله إله الله معبود بحق ربنا كان قبر وكان جر وحده أدت لا شريك له كإن دين كمني إسمالي أك ربنا كان قبر من جر قومس وأن محمدا محمد اللين عبده قبر ربي أكتي ورسوله إرقما ربي نما هكنا جد إلا فتحت بنمتوه ملي نفت له إساف أبواب الجنة الثمانية بل بلت جنتا سدتن وإن بنمتف فيدخل إنسان دوبا من أيها شاء تفدين سين إذن أذكار الوضوء أخواننا تئر فإذا قبضوا زياغلو فتمسكوا به بارك الله فيكم. قال معاوية وانجد ابن صالح حديث دراك سجر حدثني ربيعة بن يزيد نا أوديس أنا بإدريس القولان الرا عن عقبة بن عامر الرا أما معاوية صلى الله عليه وسلم إيوان أرجيف أبو إدريس القولاني تزولين أوديس أديبني كما سنداتنا أخواننا قام الرجل ركن. أولا إمام المسلم توديس في كتاب الطهارة باب الذكر المستحب إقبال الوضوء، والنسائي في كتاب الطهارة باب الثواب من أحسن الوضوء ثم صلى ركعتين. ابن ماجه اللي أوديس مختصرا قباب في كتاب الطهارة باب ما يقول عند الوضوء. إمام أحمد اللي مسند أوديس. ابن خزيمة في صحيح كتاب الطهارة، والبيهقي في سنن الكبرى فحدث ولا حرج. حديث كندوبة من أجود الحديث في باب الوضوء وأذكار الوضوء. أذكار وضوء كيست حديث إر فايدة قبك إر بركة قبراتك. ولي قال دوبا وانسي قرسيس وديبني سنة الوضوء. نمني هكذا جد دوبا أخواننا أمة محمدية. وانما والله تنجن الرانقا يا ربين كرانو قد سبحانه وتعالى. وصل اللهم وسلم على نبينا وآله وصحبه. قال إمام أبي داود وانجل دوبا حدثنا حسين بن العيسى، حسين بن عيسى أخواننا إن اللين ثقة من رجال الجماعة. حسين بن عيسى ثقة من رجال الجماعة. نعم. نعم. حسين بن عيسى وانجدنين ثقة إن الليني التنافسي. أبي داود في ترمذي اللي الرافود حول ما قال. قال حدثنا عبد الله بن يزيد المنقري عبد الله بن يزيد المنقري أخواننا أبي عبد الرحمن الكوفي ثقة سبت جبل من أهل العلم. أسمانو واني تدميس واني تدمقو قبدا. عبد الله بن يزيد المنقري يو ابن لحي الرأوديس أبادلا راتوك أبادلا يو إسان ابن لحي الرأوديس ندي بن صحيته. حدثنا حيوة وهو ابن شريح، حيوان كدراسني ابن شريح التميمي ثقة من رجال الجماعة كدراسا. عن ابن عقيل عن عمه، عن أبي عقيل عن أمه، أبي عقيل عن أمه، أبي عقيل كان سند إساتي في تراجم إسار قد. عن عقبة بن عامر الجهني عن النبي صلى الله عليه وسلم نحوه حديث أكاديس دراسا ولم يذكر من دوب أمر الرعاية وانمتك قالا جل الران دبتني. قال عند قوله وانجد فحسن الوضوء ثم رفع بصره إلى السماء إجا سميت الفوده وقال وساق الحديث بمعنى حديث معاوية، حديث ما حديث معاوية كدراسا نوديس. حديث كندوب ضعيف أكواننا روايانتني ضعيف، روايان ضعفين سي رفع البصر مثلا جل ضعيف، حين يكون مرتنو صحيح روايان ضعيف وإذا سنجدا زوايا سن سياقلو ابن أبي أقيل الزهري تكيسجر. إمام النسائي في أمل اليوم والليلة أوديسي ولي قلان سياقلو ابن والنيسان سند مجهولة كيسجر إس أمريفان أرقنا سنجدسن. شيخ ناصر الدين الباني اللي وانجدهم في أضافه في جامع الصغير ورجال المجاهيل كيسجر جديني نمالما كيسجر نمني لمان كون نبي دراسا كشراهين دوباسا كون أمو ابن عن أمه في ابن عقيليسا لجدت ودي ابن دوب ضعيفا روايان ضعفي اللي نقما ورفع بصره سن إجا الفودو سن جلات سبتين. ولما قالت اخواننا عند الدعاء إجا الفودني سميلا لني دعائي قدو في قدو دبو ويتدعائي قدن إيسا لتني دوبت كتاب الدعاء تبارك وتعالى. قال إمام أبي داود رحمه الله باب الرجل يصلي صلوات بوضوء واحد. نمني تكو صلاة هدوض وتكون صلاة. أخواني بارك الله فيكم أسرت دامنا. Darsii waraabbii Sheekh Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadhaa.